اور امام بخاری اسی اسو ابواب تر باب التماس الوضو ہے آئے بورے متفرق باب روڑی دا دسر متعلق داولی روڑی نہ منتشر باب نہیں ہو لیکن آغا اعمال ذکر کی چپائے کی اہتمام دے داریں کل آغا اعمال ذکر کی چا خلق دا مداحنت دوجن پر خودلی یا اعمال ذکر کی بازی چاغا اختلافی دا بے ربط نہیں بلکہ ددی مقصد دپا راوڑی دیو جنگورا مزمزہ اگر چروس کو ذکر کرے دائے سے اختلاف نشتا عروس بے روڑی دل طور پسی استنشاق دیا نہ راوڑے استنصار راوڑے استنصار اگر استنصار مویل مستلزم دے استنشاق لرا استنشاق سے تو ہی جذب دوبو پوزا اور استنصار سی دائن اخراج پر زور اثرا سناول چور دوئی لیکن نرا سے عمل دے جڑے رخل کو دیکھے مداحنت کرے استنشاقو کی استنصار نہ کئی رزق دا حدیث روڑ بیاوی دا عثمان زنان عبداللہ ابن زید عبداللہ ابن عباس زنان ہم نا دے باب کی احادیث نقل دی دے استنصار اور دے جکم حدیث روڑی دا ابو رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال من توضع فلیستنصر گرامر دکا گڑی را لینے ہوئی چھ استنصار دے امر دا وجن دا واجب دے پارا دس کی امر سیوا اور دس چی چاکو نو پوزر خام خاص سنی بلے واد کو سرا تسلیس راغلے نو دارنگی من استجمرا فلیوتر استجمرت بمانی دی مشہور مانا جمرا جمر چردام کانی توئی واڑ کانی یو حجارہ خو عام لفظ وڑو کو تم غٹ تم جمرات وڑو کانو توئی نو کان استعمال نو مراسل استنجا سوک جے استنجا کی پکانو نو فلیوتر دا امام شافعی رحم اللہ مستدلو چاہیے ایتار مانی تسلیس پرے کی واجب دے امر سیغا رکھا اگر امام بخاری جدا استدلال نہ کہو ولی اشار دیتے چدا امر دپنیزم دا پار دے استحباب دے استجمار کے اوبل مانم دا استجمار دے جمرتن ماخوذ دے اور جمرات سروٹ کی تم ہوئی وہ سروٹ کا دا طریقہ دام یو مستحب عمل دے چخپت زیر کی ناستلو کی بلکہ مسجد کی مجلس کی پائے کی خلق لگے کی کا نہ سروٹ کی روڑی دائر پاسا خوشبوئیں شیکی عرب بدی سنت ڈیر عمل کی ورتلو سرلر سے زر بدردار روڑی پانگیٹے کی اغانگیٹے تو مجمرہ ہوئی ناغی کی ایتار پکار جو تسلیس درے کرتا مرگرو بانے غاو گرزے خوشبوئیں پارا اور بسی باب استجمار مانی منگواڑا اکڑے کدے استنجا سر تعلقی ہو کدے الوگی سر تعلقی دے خو دس سر سے تعلق نہیں سکا وہ کل امام بخاری اور باب روڑی والی دمخ کے باب سر ربط نہیں ہو دمخ کے حدیث سر ربطی چمخ کے حدیث آخر کے تیر سے من استجمر فلی ہوتے داغی دوجن دیر بل باب مناقض کر چرا حدیث ابو رکمشتا چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائلو کل جوتن او دس کئی نو پوز کی دو بواشی دیتے استنشاق ہوئی نو ثم لیستنصر نو بیا دے پزورو باسی سن لی کی کا دارنگ من استجمر فلیوتر دارنگ اذا استيقظ احدكم من نومه فليغسل يده قبل ان يدخلها في وضوءه دا چونکہ ٹکڑا حدیث تکنی دنب سے حدیث زیخ حاصل کی عام مخ کی دس شورو کول نہ رہے مطلب تیرے ٹکڑے دا حدیث پہ بنا راوڑے جسڑے دا خوب بیدار شی نو مخ کی لاس وینزی جو بود او دس کے دن نکڑے نہیں جب استاس وطن پوئی کے نہیں چیزیں پکم دے تیرا کڑا کہ دی شی لاس پورے یا نجاستن خطی یا بل غیر مناسب شین خطی
نہ پائے بانے اوبه ککړی شي. باب غسل الرجلین دام یو مسئلہ اختلافیہ تمام اہل سنت پر اتفاق دے، اگرچہ سب بعض روایت شاذہ بگشتہ، اگر ابن جریر روایت تھا چاہیے مسد رجلین ثابت تھا، مسد رجلین ادو جن بعض خلق ابن جریر تو شیعہ ویلے لکہ وہ مسئلہ نہیں شیعہ کی سڑے اور مجتہد سڑو، اگر جی ابن کثیر داغت توجیہ کی چاغچی کم مسویل مسنا مراد غسل خفیف خدا ان علاوہ ټول اهل سنت بڑے متفق دی کہ رجلین کلا خفین نہیں، موزی جرابے نہیں، نو غسل فرض دے، اور مسا د قدمین و بربنڈ بالکل بدعت تے داڑو دین کشتہ دے. ذکر امام بخاری تا تصریح اکڑ چولا یمسح علی القدمین دا حدیث مخکم تیر شو خدا نور فیدو دا پارا دتوی نبی صلی اللہ علیہ وسلم پارشو پر سفر کی منگ پر سراؤ رسید اور منگ تمنگ مازیگر را رسیدلو نمنگا 10 کو پر تلواری نو مسا مکر بخبل خپو نو اعلان کو نبی صلی اللہ علیہ وسلم پوچھا توار چویل للعقاب من النار دو کرتے ادری کرتے ہو فرمائل وقت کی تحقیق تیر شو جی امام بخاری پنیس پر یہ حدیث کے لفظ مسی ثابت تھے صحابہ اکڑے لیکن خطاشی بھی گنا پتہ اور تنا اگر چنور محدثین ہی شدت تجی مسئلہ نہ کڑے غسل خفیف اکڑے اور پاغی بانے باز اچ پادشی نے نبی صلی اللہ علیہ وسلم کا خپاؤ باب د مزمزی بیا خاص ولې روڑی اہتمام د پارا تاکہ دم مسلک دار چ مزمزہ پوزو کی فرض دا لیکن استنشاق استنصار فرض دے دد بنیس دو حدیث تے حوالہ اور کڑے ادریم حدیث د عثمان زنان ہو روڑو دا حدیث مخ کی تیر ش سپاہی کی دی تمز مزہ نبی سب مزمزہ اکڑا اور اگر چلے حدیث کی صرف تمز مزہ مزمزہ آگے کہ عمر سیغہ خنشت جائے ایجاب ثابت شی یہ خدا نے چرا عمل دا نبی وسلم دائمن دے اور من توضع نحو وضوئی حاضا شرط کر دے کہ گناہوں علی معاف کی چ زما پشان او دس کی دا پشان او دس علی راضی چ مزمزہ کیوں کی کا حدیث موقع تیر سے اور بسی باب غسل العقاب خبر خو غسل الرجلین کیا کلین چٹول اخپا بین دی اس خاص کر پخپا کی چکم پن دی ندا بخام خائن دی کدی کے اہتمام سے بکار ہے کہ وہ اکثر زمیندار و خل کو جرابے وغیرہ نے آغستی نہ اخپے ڈیری شڈلی پن دے نہ پائے گی سو بورے پاؤ 10 کی تاکید نہیں کڑی نہ کلا وہ چپادش دے اہتمام دے پارا دار اور غسل داقا وخام خا کے ابن سیرین یغسل موضع الخاتم اذا توضا دا طریقہ دے استنباط سر دے کہ گورا عقاب کو یو ٹکڑا دا پریجل کی داغین ظلبان سڑے گناہگاری کی مدس نے کی فرض دے گا ندارنگی پلاسو کیا گپ پکی بعض خلق پوتم گوتائے چی نہ پائے کی تو گوتائے زیب خام خاں ان زیاب خزے دے بار چا زے اوچ پاتے نہیں شکا ابن سیرین ہوئی یغسل موضع الخاتم ان زی بسڑے زیر آغستلو دا گوتائے چکلا او دس کئی کہ پخپکی کہ بلاس کی کہ بار حدیث ابو ہریرہ کہ وہ کان یمر بنا والناس یتوضؤون زیدہ چدا واقع بلدا نبی مارا ابو ہریرہ اور ادنی محمد بن زیاد وئی کہ ابو ہریرہ پنگا راتے رے دو اور خلق و 10 کو من المت حراد سے کزونا مشکیزہ یا کزا نہ ابو ہریرہ منگ اعلان کچھ اسبق الوضو اور 10 پورا کرے کرے ولی دلیل دا حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم ذکر کچھ ون ابو القاسم صلی اللہ علیہ وسلم قال ویل للعقاب من النار ویل للعقاب کی اشارہ شوری تھا کہ کلا عقب وچ پادش میں اسباغ الوضو نہ شکنا دا اسباغ الوضو فرض دے
ابواب مرولی بھائی گیڑے اہتمامی یا اختلافی دے باب کے مدا مقصد دے چرت کی باشا چاہی ہوئی نہ نالین و مسشتا خیر دخپی دی نہیں تھی نالین دا کیڑے ہوں تری پدی دا پاسری مسکئی پائے سراہتن رد کی چلائم سہالا نالین مباداوی چی رجلین انزل پنالین کے در غسل سر مسے او زے کئی نہ دا عام رد کی چنا بس صرف غسل وہ کی بدا اس طریقے سے زے وچ پاتی نشی اور دا پا نالین کی خپین زلی کی چکم کیڑے ہی کن اور دا عربو کیڑے ہیں بس دا سی اخپا پکی او تی او بوتونی سی او بابا کیسے ایسے لاند زیم لونشی او باند زیم لونشی نورت کی امام بخاری و باز آغا اہل علم دگر اس ابو داود کی راضی مسال نالین مجرد سو قائل علی ندوی دانے ثابت دا نبی سمنا او کا نالین دری زمانے دا سی چار موضوع پشان تھی لیکن فوجان دا سشتا خواہ چاہی تو یار وقت بم تڑلی نو پاغی بانے کئی مسکی نو خیر دے نو موضوع پر نیت بانے پدی نیت بانے نا چی دا دخپو دی انزلو سرسرا دا نالین مسا جدا دا دیگر حدیث ذکر کی دا عبداللہ بن عمر زلان ہما شاگرد ہوتا ہوئے ازل عبید بن جریج یا عبدالرحمن ابا عبدالرحمن زتائنم چھتے او سلور کارون خاص کہے چمانی لی دری بلتن ستارا صحابن چاہا کئی سامان استام ارگری نو صحابین کے ہوتے کہ آگو اس سری ابن جریجا یو خدا دی چماتی لی دلے چی پا حالت دا طواف کی تا نمسکے دا گوٹون دا کعبینا مگر صرف یمانیین دا طواف سر تعلق لری طواف سڑے کئی نو دا کعبی سلور گوٹری رکن یمانی او حجر اسود دی دوارو تا یمانیین ہم وئی دا دی دوارو استلام خوشتا لاس لگولشتا اگر چھپائے کی دن بیا فرق دے چا حجر اسود کی لاس لگولم شتا خلولم شتا دبرین السلام مشتا پو رکن یمانی کی دانشتا تو صرف مس کا مسکول شو کے قریب سمکا ایو بل رکن عراقی دے بل رکن شامی دے در دوارو مس نشتا اگر جربائے صاحب مسلک داو چدامشتا دویم مات زتائنم چت اغندے نعال سبتیا دا سی کیڑے چدایت تسمی خالی دو اختون سبتیا سرمن تو ہی وقت پہ نہیں لیکن زمگا سپلائی بوٹان دی کہ ریبان وقت نشتا دریم گورز دتائنم چت رنگ چی وقتو کے نو پزیر رنگ سرکے سلورم زتائنم چکل تپ مکہ کی مراد دار چ حج راغلے و مکہ کی احل الناس اذا راوا الهلال خلق حرام کئی اور لبیک کوئی کلچ میش ذوالحجوین اد ابتدا میشت نے حرام اتڑی اور زتائیں اور تجھے لم تو ہلا انت حتی کانا مترویہ تو لبیک نو حرام نہ حج نہ تڑی تردیچ یوم الترویشی اتم روز تو بیا احرام اتڑی دا حج و بیا روان سے منات لگا اس داخل کی عام نقال عبداللہ اذا سلور والا خبر ما دا نبی صلی اللہ علیہ وسلم نے لیدری اس کتاب چاہ نہیں لیدری نبی لیدری اب سیدھا گٹو نہیں نو مانے لیدری نبی صلی اللہ علیہ وسلم کہ مس سکڑی دا رکنے نو ما سواد یمانیین خدا صحدا ہر چن عالی سبتیہ دی نو مالی دلو نبی صلی اللہ علیہ وسلم چاہ پخپل واغستی دا سنال چپائی کے بے اختنو دید سبتیہ ہوئی وہ کیڑا ہے مانا صرف سیور ویلی کی نہ تسمو تا نو پاغی کے بے دن ناو دس کا وردا باب دید پار روڑا اور یہ توضع و مراد بیا تفصیلی اندارے چپائے کہ وہ اخپین زلے اگر چوئے وہ پنالین کی پنالین مسا نہ رکڑے زخ قوم چدارے آگن اچھا زیر رنگ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم دلے چاہ رنگ کڑے بس زیر رنگ زمدہ قوم
نبی صلی اللہ علیہ وسلم څنګه رنگ کړي کې اختلاف دی. یو خدای چې نبی صلی الله علیه وسلم هغه په رنگ نه دی لګولې ولې دا هغه په ګیره کې سوي اختصبینو ما سیاد لګونه درې صرف دویم قولای چې نبی صلی الله علیه وسلم هغه کله کله رنگ ورکړي خپل وختو ته کله کله ولیکن که ورکړي نه هغه حنا ده عدد تخزیر رنگ یې ویل بلکې کې استحدار چې نبی صلی الله علیه وسلم رنگ نه ورکړي بلکې زیړ رنگ سي لکه زعفران په وخت کې ډیر وو په پای بدی لکه جامي منځلي کپړک په کې نو دارنګ دی په پای خپل وختې انځل د سره د ګيري پای سره هغه رنگ داغي کې اوسات جړواله پیدا شي رسو بیا ځایل شي دغه لیدل چې نبی صلی الله علیه وسلم جړواله د رنگ استعمال کړي اگر چې بیا انځل نه بیا رنگ جوړ نه پاتې صرف د انځل وختو د پاره هر چې احلال لنه معنی دي د رسول الله صلی الله علیه وسلم چې هغه تلبیه ویلي تر دې پورې چې دا هغه راحله پاغه پورته شي راحله د نبی او حج کله پورته کیږي چې کله مینا تر روانه ده هغه کې باغ لبیک لبیک وي. او دس آدابونه یو ادب ذکر کوي چې اثر ابتداء بالیمین ابتداء بالیمین دا تیمم وایي غسل مرسره ذکر کړی دی دغه چې حکم د دواړو شریک دی بیا همدار چې امام بخاری طریقه دارا چې کلاغت خاص حدیث نه ملایږي د یو خاص ترجمه هغه بل سره ذکر کیو هغه نه استنباط وکړي تیمم فی الوضو د پاره خو حدیث صحیح اشتا لیکن د شروط مطابق نه دي دا هغه د پاره یو حدیث دی چې پای کې د غسل ذکر دی بل حدیث ته چې پای کې لفظ د طهور ذکر دی طهور او موضوع او غسل دوار ته شامل دي دو جن ترجمه الباب کې د دوار ذکر کړي حدیث حوالو میں عطیہ رضی اللہ عنہ دیویلی چې نبی صلی الله علیه وسلم زنانو ته ویل په بار د غسل د لور داغه کې لور د نبی صلی الله علیه وسلم چې کله وفات شو زنانو هغه له وصل ورکاو ناغه هغه ته طریقه وخوله چې شورو کوي تاسو د دې په خي طرفونو او په زینو دا او دس د هغه وردا حدیث سلوګه د حدیث ته ډیر راغله او حدیث دو میں آتی ہے سره مشهور ده باب الجنائز یو سلوش پیته کې درې کړه توای کړو دغه باب الجنائز یو سره تش پیته کې پک کرته پای کې وروړي بلکې وہ کرت اټولو کی تفصیل ذکر دے خدای اور حصہ دارا نگر میام نہان مراد سرے غسل کی خیر طرف ناغدار شدہ خیر طرف کلین جی نو دس بے سم لئی خیر طرف بوین جلی شی بیا دوبارہ دے بل طرف تو سم لئی نو گس طرف بوین جی بڑی متعلق دارے جوندی کے مداؤ کم نے کہ غسل کی اوبو بزام ناش ہے پست سرنا نو بخی طرف مخ کے راجو دا و معاذ الوضو کی وہ دو ترتیب دوپار نے لیکن نور و حدیث و تفصیلوں ثابت ہے جو دس په مخ کی بغسل بانے زین دا دس بانے شورو کے نو پاغی کم په میامن شورو کے وګوره بری موازیو کې عام موزه چپائے کی عرفن یمین و یسار وی ناصری لګ لاسونو خپې مقصد اټول په یو ځل انځلې کی او په لاسونو کې یمین شتا یسار شته او خپو کې یمین یسار شته
نپائی کی پسی طرف بشروع کی دا بعض اہل علم ویلی چې دا ابتدا واجب ده ځکه امر صیغه ده. اکثر دا وی چې نه دا محبوب شی دی ځکه حدیث کې موږ لکه رسول راځي یوجبهن چې نبی سلام تیمم سره محبت کا محبوب ہے گانا. نو دویم حدیث عائشہ کې کہ نبی صلی اللہ علیہ وسلم خوبا غدر تیمن ایجاب محبت تی لکه څنګه چې ایجاب تکبر تم ہوئی دلته محبت او خول مراد دغه بل حدیث کی یحب لفظ راغله الحدیث یفسر بعض پس کې تیمن کی تناوله او ترجله پنیال پخو کولو کی پو تنالشی کھیڑے سپلے بوٹان نو پدے کی خیخ پا پخی نال کے مخ کے ورکی دارنگ و ترجل ہی کلچی ویخت منگس کئی پائے کی لگجر منگس کئی مخیطر مخ کے منگس کی گسرسو پسر کی ویختوں کے خواہ مخواہ یمین سارشتہ خیر طرف مخ کی منگس کی اور گس طرف رسو منگس کی نو دارنگ و طہوری ہی دا نبی سلم پر طہارت کی چاہے توضو تیمم و غسل ہوئی پاؤ دس کے ہوں دارنگ تیمم کی غسل کی ہم فی طرف بانے شوروں کول بکار دی بیاوی فی شان ہی کل ہی لیکن دو قسم روایت تھی بازو کی حرف عطف راغل ہے آسش شعا تعمیم بار تخصیص تناول ترجل و طہور اور ددین علاوانو ٹول کارونا پدے بانے بے اعتراض دے چھ ہر کار کے تیمم نشتا جوابدار دا سوق نہ معلومی اور دا شان نہ معلومی شان لفظ آرے چھ انسان داغے پورا اہتمام کی مراد کے نا کارون دا تبرک و دا اہتمام اور دارنگا کارون چاہ مقاصد گڑنے لکھی کم کارون چاہ مقاصد نہیں یا پائے کی ظاہر کی ترک راضی ترک دا عبادت ترک دا طاعت پائے کی بیا دس طرف استعمالی مخ کے آسرے لگا انسان گندگی پاکئی دپوز نہ یا دارنگ اور دسمات کی نبائے کی تیمن محبوب نہ بلکہ گس لاس پائے کے استعمال ہے یا مثلاً سڑے دا مسجد نبار زی اگر چیزا سے گناہ ہونے کا خدا اللہ ثواب نہ خفقت ازی کر مانا تنزل بکرازی نو پدے کم دارے چی گس اخبری مخ کے اباسی گویا کہ دے اللہ سردائے عقد کی چیز ظلم نغوڑی چی بار لرشم خوزا ضرورت دپار زمن دائے قانون کی گس لاس مخ کی کول لی بعض نسخوں کی وزن تنشتا دا بدل دے ما قبلنا دا تناول و ترجل و طہور بطول کا اوقات کی طول اوقات کی سمانا سڑے پہ حضر کی اور سفر کی دارنگ طہارت کی کہ طہارت بالمائی اور کہ طہارت بالترابی دا بغیر دوانے چیز یا معنی بدائی لیکن دے کیا کلیت دے اوبس کر لی روٹے خڑل لی جامعہ غسل لی یا مجلس کی ارالے اور سلامون کے چا سرا سلام کے معنی کے ناغم دے یمین دے طرف نہ بکار دے اب تقسیم چاون شے تقسیم یمین دے طرف نہ بکار دے اٹول خاداب دی دیکھ دے قتل نہ واڑی دا مستحب شیر مستحب نہ دا نبی سلام محبوب دی مجھے دا نبی محبوبی نہ بکار رہا ہے زم دے محبوبی کرا حبیب الحبیب حبیب ہاں دا حدیث عائشہ رضی اللہ عنہا دا امروسی اور شپیت کی روڑی اطعموں کی ذکر کی جگہ طعام پخیل آسمان نے 310 کی روڑی
لباس کی مراوڑ ہے 800 کی روڑی اور ترجل کی راوڑ ہے 800 کی مسئلہ رادا و اردو سے تعلق لڑی عنوان مسئلہ اصل کی غرب دے باز خل کو چاہے یوسف اودس کی ندلہ عبد اودس دا وقت نمخ کی طلب کول بکار آغیر آئے عقلی دلیل ہوئی مستنبت کی ہے کہ چونکہ انسان مخاطب دے بصلاۃ عند دخول الوقت اقیم الصلاۃ جو وقت داخل سے رموز کی نو معلوم سے جو 10 بدے نمک کی کئی گا لیکن نہ سے عقلی استنباط تھے امام بخاری سے کہتا ہوئی کہ نہ وقت دخول دا وقت کی طلب الوجود اب ضروری ہے وقت جنہیں داخل سے دا انسانوں کو مانزل نے مکلف دا مانزل جی کم شرد جاغ صلاۃ جا وضو نہ پائم نہ مکلف کی علیہ سے وقت داخل سی داخل سے نبیائے ہوگا دا 10 طلب کی کہ ملو سی کہ ملو نشی تیمم دے گئی طلب دو بو دا 10 الوضو بفتح الواو کلجی داخل سی وقت الصلاۃ حانت الصلاۃ مانا دخلا حین الصلاۃ حین وقت ہزار حانت الصلاۃ مانا قریب سی صلاۃ لیکن ماحول مانا وت مراد جدی اور حدیث نے اشارہ کی دلتے معلق روڑی کہ عائشہ رضی اللہ عنہا علی حاضر سے وقت صبا مانے صبا رو خود طلب کرے شوئے اوبو صبا منظر پارا اوبو ملونشی ناظر سے حکم دا تیمم دا اوگد حدیث دے باب تیمم کی برازی غسل صفحہ کی انتبہ متصل کی مرفوع کی ناغم دلیل پریوانی جدو صبا داغین مخ کی دیو بنی طلب کی دوسری طلب کے ملاؤنے سے بس تیمم اللہ رو لے گا بلادی سے انس رضی اللہ عنہ ہے بیماری جلو نبی صلی اللہ علیہ وسلم کل جیرانی دیش صلاۃ العصر حانہ مذکر مانس دے کی دوار جائز دے طلب کو خلق کو بداؤ 10 خدا واقعہ سفر دا نمون دلاغی ہوا لیکن روڑے شوئے رسول اللہ علیہ وسلم تسلح کی شان ہوا آپ یلوخی گئی لگی مکی خود رسول اللہ علیہ وسلم پدغ نا کی خپلاس مبارک شے طرف نہ امریکہ خلق و تچداغی نہ 10 کی نہ مانی سے آئے نہ کمی اوبر روزی بس دینا 10 کا ہے قال راوی انس رضی اللہ عنہ مالی دل اوبو کہ بالکل راوتری با دلان دی تو گتو د نبی صلی اللہ علیہ وسلم نا تاکہ چٹول اور 10 کو توضو من عند آخرین اور 10 کو ٹولو جميعهم اور من عند آخرهم مانی من اولهم الى آخرهم اصل عبارت دا ہے لیکن بھی اختصار دپارا من اولهم حذف کی من اولهم مجرور حذف دے من اولهم وعند بمان الى من اولهم الى آخرهم داود نبی صلی اللہ علیہ وسلم معجزم دا اور آ معجزل وے پر نسبت موسیٰ علیہ السلام کہ موسیٰ علیہ السلام قوم صاحب بگٹ پانے والے دائن اوبر آتے اور نبی صلی اللہ علیہ وسلم دلہ سن اللہ اوبر آباسی وردے عزیز کم تصریح دا کہ مخ کی اوبر نہیں طلب کری کل چی وقت داخل سے نہ اوبر طلب سے دا حدیث بدی باب وضو کی رسو بیا روڑی 2 درس فقی 2 درس یا 3 درس کے بم روڑی
بیا رسو علامات النبوت کی 1500 سلور کی اے کی سلور کرے تو حدیث بیا راوڑے اور پائے کہ تو زورا مقام لکھلے چمن پر زورا مقام کیوں اب التراشی زوران آغا زورا دا مدینے نو مراد چکم دے ودی بانگے بلکہ دا زورا پر سفر کی مراد و سفر کی دائے و زینو لاداب الوجود بیان نباد امام بخاری دا اوبو ذکر کری کہ جو اوبو استعمالی کی بودس کی احکام دا اوبو لیکن عادت تفصیلا نہیں آوڑی نور سننو کیا آؤ بدے کی بس یہ اوباب کی دا ذکر کری اولنی باب کی مقصد دار ہے کہ وہ اختر انسان سر اوبو بلدی گا کنا اور سر بدام ذکر کری چی بجوٹا اس پی بانے اوبو بلدی گا کنا پائے بودس کو کنا وکو دادت وہ مقصد ہے باب کی دے نروس بل باب ذکر کرے خاص بعض نسخوں کی بل باب دے کنی اگر باب دے کی داخل کرے اور بدے کی بات بھی کی جدا رد دے قول د شافعی ہو شاید امام شافعی رحم اللہ نقلی کیا یہ اختر انسان چکل جداشی ندا پلیت دی ندا ہم دا مسئلہ کو جو بلد پلیت لگے وہ پلیتی کر کم لگے وہ چیز بائے کی شار د انسان کل چپری وطن وہ پلیت اس میں نور علم ہوئی چنو اختر انسان پلیت نہیں باپ بار دا غوبو کی چنزری کی بائے اختر انسان برابر خبر کا اختر ظاہر دار دے انسان سر پورن خطی یا گر پورن خطی اور گلج بائن زلی کی ظاہر دے بدائے بو کی سو اختر اور پری لکھا لیکن آپ پلیت نہیں دارنگ اتوائے بن ابی ربا دا تابعی دے دو نلی دے بریبان پروا چی جوڑی بھی دائیں مزی اور رسائے ماند قول دا اتوا دار چی اختر انسان پاک دی دا دین ہر قسم انتفاع غستے شے خدا ویختو روایت کے اصل کی دودن تپوسیو ببار دا ویختو کی جب مینا کی نور نائی پہ دکان کو دوں نہیں جمع کی کا وہ تو صحابہ کرام تابعین دور اور پائے کی دا ویختو کو اکثر پریخی اور یا پہ حج کی رہے آقا و خرید نو دا ویختو بام بارو نے جوڑ سر آپ تو آسم نے چاہ تپوسو کو ادارہ آخر خیر ہے تعلیم نے جوڑا ہے کہ جوڑو لشے رسیت جوڑا ہے نام منتفا بھی بدی روسو کے بعد صرف احناف و خلاف دے عقیدائی پاک خودی ہو لیکن مبتذل نہیں مبتذل آئے تو بیزتی ہے کی اگر یہ عمومی استدلال پیش کی لقد کر رہا بنیاد لیکن آئی جواب دار ہے اس سے فائدہ کیا غسل دا ابتزال چلے دا اصل کی بیزتی ہو نا بیزتی دا ایسی پریتے کہ وہ غرض ہے میں انتفاق اصل دی جائز دی ولی جائز دی ذکر چدا پاک بلور سر باب کی ترجمۃ الباب دویم خبرہ